صدقت يا ربنا. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم من أحب سنتي فقد أحبني ومن أحبني كان معي في الجنة. رواه ابن ماجه. وقال تعالى في شأن رسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد. জীবনে যত প্রেম আছে কলিজায় নবীজির তরে সব কিছু দিয়ে দেব তাই। বিনিময়ে শাফাত যদি তার পায় মুছে যাবে জীবনে যত ব্যথা ভার। বলা বলা বিকামালিহি كشفت جابي جماله حسنت جميع خصاله صلوا عليه وعلى